ايڏو ڪم ٿا اچون توهان کي جو ايڏو ڪو M P A M N A به ڪم نٿو اچي. ڄمو ٿا ته بانگ اسان ڏيون، وڏا ٿيو ته نڪاح پڙهي مزا اسان وٺايون. وري جي دنيا ڇڏيو ٿا، وهنجاريو، پاڪ ڪري، صاف ڪري، دعائون گهري، جنازو پڙهي، پٽ به ويجها نه ٿا اچنو. ڀٽ شاهه تي وڏيرو مري ويو، پٽ ماکي وٺي هل بابي کي تڙ ڏي، مان ڇو تڙ ڏيانس، واچ تو کنئي، 60,000 واري موبائل تو کنئي، ڪلٽس گاڏي پڻهين جي تو کنئي، تڙ مان ڏيانس ڇو؟ چي مون کي ڀؤ ٿو ٿئي جو پڻهين آ ڪو روسي ٽريڪٽر ڪونهي. ۽ ڪنهن غريب مولويء اسان جو تڙ ڏئي 150 وتو نه سڀ گاريون ڏيندس. ملان به هاڻي حرامي ٿي ويا آهن، تڙ جا به پيسا ٿا وٺن. تڙ ڏيڻ سولو آ، سڀ ٽپڙ ڌوئڻا ٿا پون. نه ڏيندو پيسا اسان به پري کان بالٽيون ڀري جهڙي مينهن پئي وهنجارجي. پيء تنهنجو ڌونس اسان. ۽ ماڻهو مري وڃي نه ملي کي ڇا ڏيندا آهن خبر اٿو؟ هنڌ ۽ کٽ. هنڌ به ڏيندس، کٽ به ڏيندس، پڻس جا پراڻا جوتا به ڊاڪسن ڀري ڏيندس. کٽ نه رکندا آهن ڄٽ گهر ۾، ڇو بابو سمهندو مري ويو، متان اسان سمهون پوء مري وڃون. اسان ملان سڀ منهن جي کٽ تي ٿا سمهون، اسان ڇو نه ٿا مرون؟ کٽ ماريندي چريا آهيو ڇا؟ ملي کي ڏيندا هنڌ ۽ کٽ. ملي کي گاڏي ڏي نه ڪلٽس جنهن ۾ پڻهين چڙهندو. ڦوڪٽ هڻي ملو دعا ڪري پڻهين جتيء سوڌو جنت ۾ نه وڃي ته مون کي خبردار. اسان پنهنجي ڳوٺ ڪنهن کي سڃاڻيندا آهيون؟ سڃاڻيندو؟ ڏٺل ته لڳي ڪونه. سڃاڻي ٿو ته چانهه پيارڻي ٿي پئي. اچي. عرفان بس ڪيان. اڃا هل مان ڇا روسي ٽريڪٽر آهيان. اڙي عرفان اڄ ٿڪ لاهي ڇڏي الله توکي برڪت. اڄ ٻيو به پروگرام هو پر مون چيو مان پهريون شرن وٽ ويندس ڇو ته شر منهنجا مائٽ اٿو. منهنجي شناختي ڪارڊ تي لکيل آهي شرن جي ڳوٺ جو نالو.